بجاه محمد وآله الطيبين الطاهرين المعصومين. رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحان الله والحمد لله لا اله الا الله والله اكبر لا حول ولا قوه الا بالله العلي العظيم. فسيكفيكهم الله وهو السميع العليم. يا رب العالمين مجلس عزاء منظور و مقبول فرما. میرا اللہ حاجت مند ہچے بیٹھن جو دعا کرے آمین آکھے دعا مستجاب فرما. سارے بھائی دی سارے سال دی محنت کوشش کاوش لنگر نیاز توام مولا سب قبول فرما. اساں سارا دے مرحومین بشرط کے مومن ہون دا درجات بلند فرما. بانی مجلس دے والدین جڑے مرحومین ان بزرگان قبلہ سید اسد شاہ صاحب دے بزرگان اساں سارا دے مرحومین دے درجات بلند فرما. کوئی بے روزگار مومن ہے روزگار عطا فرما. بیمار مومن ہے صحت یاب فرما. امام زمانہ دا ہنے ظہور فرما. مولا دی زیارت دے قابل بنا. اللہم عجل ولی کل فرج. یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد. اللہم صلی علی محمد و آل محمد صلوات و آوازِ بلند. اچھی صلوات پڑھو سارے حضرات مل کے. کتاب لکھی ہوئی نا جتنا عقیدہ بلند ہے اتنی بلند صلوات سارے حضرات. لمبا نہیں پڑھنا بس تھوڑا جہا پڑھنا ہے. موسم تھوڑے سامنے روندی اپنے بابے کوہی اپنے گھر روندی ہئی کہن دے گھر نہیں روندی گھر بے کیا دی ہئی بابا جیڑے دکھ میں دیتے ہیں دنہ تے آن دے تا رات ہی بدل وین دے پچانوے دیاں چھ تھک پئیے محمد دی دی آنکہ پچانوے دیاں چھ تھک پئیے رسول دی دی. اللہم اجل وفاتی. میرا مالک میں کون جلدی موت دے چاہ. میرے وطن علی میرے چونکہ میرا گھر ہے ملتان کئی ایسے مریض ریٹن چالی چالی سال تو مریض ان موت نہیں منگ دے موت وہ منگ دے یا کو راتی نندر نہ آن دیو. پچانوے راتی محمد دی دھی رات کو ستی کوئے نہ. بی بی زخمی ہے صرف زخمی نہیں مجروح ہے چھڑی مضروب نہیں مجروح ہے. یہ میں سوڑو میں تو پڑھنا ہے زخم تے ہاتھ بندہ رکھن لینا ہے زخم تے ہاتھ بندہ رکھن لینا ہے خدا نہ خواستہ کوئی جھات ترٹی ہوئی ہوئے ہاتھ کوئی نہیں وہ تم جھاک حرکت کرو نا یا کوئی ہاتھ چلاوے بندہ تڑے پویندے. عالم ربانی مجلس پیا پڑے بی بی پاک دے شہر اچ کم مقدسہ ایک عزادار بتہاشا روے پیا
مجلس مک گئی گریا نہ مکا، کول آیا کیوں رونا ہے؟ قبلا تساں اپنے منصب مطابق عالم ہو، میں پیشے مطابق ڈاکٹر ہاں، تیں تا پڑھ چھوڑا ہے جو پسلیاں ترٹ گئیاں ہیں، میں جاننا جیندیاں ترٹیاں ہوئیاں ہوں وینو سا بہوں اوکھا گھندا ہے، آخری مکان ہے جیندیاں پسلیاں ترٹیاں ہوئیاں ہوں وینا او سا کہندی کج ترٹی ہوئی ہوئے نا قبلا شاہ صاحب او ہلا اٹھی باندھ ہے، میں کو ایں لے رات دی قسم ہے ہر ساہ نال اٹھی باندھ ای محمد دی تھی، ہر ساہ نال اٹھ باندھ ای رسول دی تھی، اور وقت حوصلہ دیکھ تے کو چھوٹے جڑا سر کو درد پوے دل برداشتہ تھی ونے، وڈی دھی ماں دے میت تے کھڑ کے پوچھدی کھڑی اماں 95 دیاڑے میں پوچھدی رہی ہاں کیا حالی، میں کتا دیاں میں خیر ہے اماں، یا خیر ہے ترے جمادیو سانی کو پیا دی یا علی، میں زندگی تو تھک پئی ہاں، بی بی آدی ہے پہلی وصیت مرے جنازے تے او نہ مل، جڑے مرے بابے دے جنازے نہیں آئے اے کیوں آقاس اے بی بی کو کیڑا دردا، چوکالے تیت پتریچ کیا فرق ہے، پیو مر جائے تو پتر جنازے کھڑ دے نا جنازے کھڑ جائے کلاں چ باندھے، دین جنازے کھڑ دیے نہ کلاں چ باندھیے، لیکن جدہ دیگرے لے بھرا گھر والا میں وقت کھاڑ کے پوچھ دیے گیا جو آویں میرے بابے دے جنازے بندے چوکھے آئیں، علی دفنا کے ولے بوئے تے کھڑی آئی آدھی راش چوکا سیدہ دیک میں مچھی بے آدھی میں بادشاہ بابا ٹرائے بندے چوکے سیادہ دے نروہ ایک میں مچھی بے یا علی نپے آوین دوجی وصیت ملتان والے پہلے پار کے غریب دی تھی مرے بندے جنازے دا اعلان پچھلے پار دا کرے سن ایلے مرے راتی کوئی نہ دفنے سی جنازے دا اعلان اگلے دین دا سجے کبے اطلاع دے سن کہیں کو آکشن تیرے مامے دی تھی مر گئی، کہیں کو آکشن تیرے چاچے دی تھی مر گئی، بی بی آ دیا میرا کہ آونا میرا جنازہ راتی چا چھوڑے آدھی نہ کوئی میرا پیکا رہ گئے نہ کوئی میرا سامنا رہ گئے
ਨਮਨਾ ਆਪਣਾ ਬਿਰਾਏ ਨਮਨੀ ਮਾਂ ਦਾ ਬਿਰਾਏ ਬਿਸਮਿਲਾ ਬਾਬਾ ਮਿਹਰਬਾਨੀ ਇਬਾਦਤ ਕਰਨ ਦੇ ਬੈਠੇ ਮੈਲਾ ਜਨਾਜ਼ਾ ਰਾਤੀ ਚਾ ਛੋਣੇ ਅਗਰ ਕੋਈ ਮਰ ਜਾਏ ਮੋਏ ਕੁੱਤਵਰਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸੰਗਦਾ ਮੋਏ ਨਾਲ ਜਿਤਨਾ ਪਿਆਰ ਹੋਵੇ ਬੰਦੇ ਕਬਰ ਤੇ ਤਵੇਂ ਕੋਈ ਵੀ ਅਵਨੇ ਨਾ ਵਨੇ ਕਬਰ ਮਾ ਦੀ ਹੋਵੇ ਬਚੜੇ ਜ਼ਰੂਰ ਵਨ ਮਰੀ ਸੈਣਾ ਦੀ ਆਲੀ ਜਦਾਂ ਦਫਨਾਵੇ ਮਰੀ ਕਬਰ ਦਾ ਨਿਸ਼ਾਨ ਮਿਟਾ ਛੋੜੇ ਆਲੀ ਮਰੀ ਕਬਰ ਤੇ ਆਸੋ ਆਤਮ ਸਯਾਦਾ ਦੇ ਰੋ ਰਾਸਾ ਕਿਤਨਾ ਬਾਸੋ ਸਯਾਦਾ ਦੇ ਕੁਰਾਨ ਚਈਆ ਸਾ ਤੇਰੀ ਕਬਰ ਤੇ ਬਹਿ ਕੇ ਕੁਰਾਨ ਪੜਸਾ ਬੀਬੀਆ ਦੀ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਫਰੇ ਤੰਨਾ ਤੱਕ ਚਈਆ ਵੇ ਮੇਰੇ ਬਿਨਾਂ ਬਾਲਾ ਕੁਆਣੇ ਨਾਣੇ ਹੁਸੈਨ ਸੁੱਤਾ ਪਿਆਵੇ ਹੱਥਾਂ ਤੇ ਚਈਆਵੇ ਮੇਰੀ ਕਬਰ ਤੇ ਸਮੇ ਮੇਰੇ ਦੁੱਖਾਂ ਦਾ ਇਲਾਜ ਹੁਸੈਨ ਬਿਸਮਿਲਾ ਸੋਹਣੀ ਮੁਕਾਣੇ ਨੇ ਕਹੇ ਗਰੀਬ ਤੇ ਹੱਥ ਆਉਣਾ ਸੌਖਾ ਮਾਤਮ ਵਾਸਤੇ ਹੱਥ ਆਉਣਾ ਸੌਖਾ ਤਰੁੱਟੀ ਹੋਈ ਜਾ ਤੂੰ ਹੱਥ ਚ ਆਉਣਾ ਬਹੁ ਔਖਾ ਮੇਰੀ ਸੈਣ ਹੱਥ ਆਏ ਇਵੇਂ ਬਿਆਤ ਨਾਲ ਮਿਲੇ ਯਾਲੀ ਮੇਰੇ ਮੂੰਹ ਦੋ ਨਾ ਦੇਖ ਮੇਰੇ ਬੱਧੇ ਹੋਏ ਹੱਥਾਂ ਦੋ ਦੇਖ ਸਯਾਦਾ ਦੇ ਕਿਆ ਦੇਖਾਂ ਦੀ ਮੈਂ ਕੋਈ ਇਵੇਂ ਲੱਗਦਾ ਹੈ ਜਿਵੇਂ ਬਾਬੇ ਕੱਲ ਟੋਰੋ ਟੁਰਦੇ ਲੈ ਮੈਂ ਕੁਆਕਾ ਨੇ ਖਿਦਮਤ ਇਬਾਦਤ ਸਮਝੇ ਕੋਈ ਕਮੀ ਹੋਈ ਮੈਂ ਮੱਥੇ ਨਾ ਲੈ ਬੀਬੀਆ ਦੀਆਂ ਨੌ ਸਾਲ ਬਹੁ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਏ ਦੂਜਾ ਮਹੀਨੇ ਮੈਂ ਰੋਛ ਜੋ ਗਈ ਆ ਸੋਹਣੀ ਮੁਕਾਣ ਬਾਵੀ ਤਰੇਵੀ ਸਾਲ ਥੀ ਗਏ ਖਾਨਦਾਨੀ ਤਸਲਸਲੇ ਮਸਾਇਬ ਪੜਦੇ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੀਆਂ ਖਿਦਮਤ ਸਾਦਾਤ ਸਮਝ ਕੇ ਸਯਦ ਸਮਝ ਕੇ ਬਜ਼ੁਰਗੀ ਹਯਾ ਕਰੇ ਨਿਨ ਮੈਂ ਤਾਂ ਨੌਕਰ ਹਾਂ ਸਾਰਾਂ ਦਾ ਇਤਨੀ ਜੁਰਤ ਨਹੀਂ ਮੈਂ ਕਹਿ ਮੋਮਿਨ ਕੋ ਆਖਾਂ ਉੱਠੀ ਵਾਂ ਬੜੀ ਸੈਣ ਮੀਰਲ ਮੋਮਿਨੀਨ ਦੇ ਕੇ ਆਦੀ ਰੰਜਾ ਨਥੀ ਵੇਂ ਤਾਂ ਹੁਣ ਉੱਠੀ ਵਾਂ ਸਯਾਦਾ ਦੇ ਅੱਗੇ ਤੱਕਦਾ ਨਾ ਵੀ ਆਕਾਜ ਕਿਉਂ ਆਦੀਆਂ ਦੀ ਟਾਈਮ ਥੋੜਾ ਰਹਿ ਗਏ ਜਿਤਨੀ ਦੇਰ ਤੂੰ ਬੈਠਾ ਰਹਾ ਸੇ ਉਹ ਨਾ ਸੀ ਆਦੀਏ ਬੈਰ ਲੱਗਾ ਵਾਂਜ ਮੈਂ ਧੀ ਨਾਲ ਵੱਖਰੀਆਂ ਕਰੇ ਨੀਆਂ ਮੈਂ ਬਾਜ਼ਾਰ ਦੱਸਾਂ ਆਖਰੀ ਮੈਂ ਟੁਰ ਗਈ ਰਸੂਲ ਦੀਦੀ ਰੋਜ਼ ਉਹ ਪੀਏ ਤਾਂ ਮੈਂ ਦੁਆ ਹੀ ਮੰਗ ਛੋਣਾ ਦੁਆ ਹੀ ਪੜਸੂ ਦੁਆ ਮੰਗੀ ਕਰੋ ਕਹਿ ਛੋਟੇ ਬਾਲ ਦੀ ਮਾਂ ਨਮਰੇ
ہائے اللہ نہ کرے کہ چھوٹے مال دی ماں مر جائے بڑا کتا پتا ہوندا ہے کیسر بڑا بالوں کو نا بڑے بالوں کو تا پتا ہوندا ہے او بار بار ماں دی سران دی آندا ہے باوے پردہ کرا کے آونا پوے آندا ہے بال کو پتا ہی نہیں ہوندا مار درد ماری مر گئی ہے اپنے بچگانا معمول دے مطابق ویڑے چ بھجدا ودا ہوندا ہے ایویں نہ سہی کھیڈدا ودا ہوندا ہے جل جلا دا چوڑ دا ٹائپ تھی دا ہے ایک سیاڑی عورت دیے توڑے ٹر دے لے بعد منہ تا دکھاؤ ہزاراں نال نہیں ہوندی مجلسی نیتاں نال مجلسی توڑے ٹر دے لے بادر دا ماری دا منہ تا دکھاؤ ایویں پکڑ کے لایا نیل ایویں پکڑ کے لایا نیل سراں نو کھڑا لین بند کفن دے ممتاز کھلوے لین بچہ دے دے ایویں سمجھیں دے جو ماں نیندر پئی ہے کئی بچے ماں دا موڈا لا کیا دے اما جاگ میں کو کھانا لے کئی آدے اما جاگ میں کو پانی دے اے بچے وین کرے لین سنن نال دیاں ڈھائی نکل دیاں چھوٹی سین ماں دے پاسے نال کھڑ گئی پہلا وین کر کیا دی اما چپ کیوں ہے دوجا وین کر کیا دی اما تیرا ہاتھ کیوں رک گیا ہے تریجا وین کر کیا دی اما پیرا لے پاسے رے کسوین رو ڈاک بھاوے مر گئی ہے تڑپ گئی ہے آدھی ہے آلیا پانی لایا بسم اللہ مولا مکان تو قبول کرے آخری وین آج میں چپ جنازہ پڑھنے جنازے تے چپ دا جوڑی کوئی نہیں جنازے تے چپ دا جوڑی کوئی نہیں رشتہ دار جنازہ چون ویلے غیر باروں پھوڑی تے مانے پتہ تے باہر والا کو لگ ویندے جو جنازہ چویندا پے باہر والا کو کیویں پتہ لگدے کیویں پتہ لگدے بھائی ہاں او رواڑ توں کرلاڑ توں کوہرام نسیند ہے او ملتان آلے ماں دا جنازہ چویندا پیا ہوئے کوئی نہ روئے دھیاں ترونی ہیں میں کو آ جالی رات دی قسم میری غریب زہرا آدھ رات لے جنازہ چاون تو پہلے علی دھیاں دے اگوں ہاتھ ودا بلنا ہے ادا ودے تواری ماں دی منے پتا کہیں کن لگے میں جنازہ چینا وین نہ کرا ہے سیادہ دے میں چوامنا نہیں میں لکامنا ہے نوکر دینا بی بی دا جنازہ کہیں چاہے رسول دی دا جنازہ ایک پاوا علی چاہے بیا پاوا سلمان تریجا پاوا باویں ہاتھ کم دے آئین فضا چوائے چوتا پاوا چاوانا لے ڈوائین کاد چھوٹے آئین دلیاں تے مادم ہاتھ رکھ چھوڑے سینے تے ہاتھ رکھ چھوڑے سینے تے جنازے اللہ کر کبیرہ گناہ معاف تھینن تیزی بچ میں پڑے جو تری کبیرہ گناہ معاف تھینن موڑھا دے ہوئے نال توڑ تنگیر کوئی نہیں ویلہ تصور ناصر پیر
ਕੋਈ ਨਹੀਂ ਗਿਣਵੈਂਦਾ, ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਆਵੈਂਦਾ। ਹਟਵਾਂ ਜੇ ਮੈਂ ਸਹੀ ਦੇਵਾਂ 70 ਕਦਮਾਂ ਤੇ ਬੀਬੀ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਗਏ, ਬੀਬੀ ਆਦੀ ਯਾ ਅਲੀ ਮੈਂ ਜਨਾਜ਼ਾ ਰੱਖ ਚਾ ਸਯਾਦਾ ਦੇ ਕਿਉਂ ਰੱਖਾਂ ਦੀ ਤਲੇ ਦੇਖ ਮੈਂ ਹੁਸੈਨ ਥੱਕ ਪੇ ਆਖੋ ਲਾਰਾ ਕਿਲ ਗਈ ਐਵੇਂ ਜਡਾ ਅਕਬਰ ਚਈ ਵਦਾ ਕੋਈ ਸੱਜੂ ਮਾਰਿਆ ਮੌਲਾ ਸਰੀ ਜਲੀਲ ਉਲ ਕਦਰ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾ। ਟਾਈਮ ਮੁੱਕੇ ਇਹਨਾਂ ਦੀ ਹਸਰਤ ਨੂੰ ਮੁੱਕੇ ਨੂੰ ਆਪਣੂ ਚਲੋ ਇੱਕ ਮਾਤਮ ਲਵੈਣ ਕਰ ਛੋੜੇ ਨਾ ਫਿਜ਼ਾ ਦੀ ਅੱਗੇ ਰੋਵਣ ਨਹੀਂ ਵੀ ਦਿੱਤਾ ਮੂੰਹ ਨਿਗਾਹ ਮਾਂ ਦਾ ਰੋਕਿਆ ਦੇ ਮੂੰਹ ਦੇਖ ਗਿਲੋ ਤੁਸਾਂ ਅਮੜੀ ਦਾ ਬੰਦ ਕਫਨ ਦੇ ਆਪ ਖੁਲੇਂਦਾ ਕਿਉਂ ਹੱਥ ਨਹੀਂ ਚੈਂਦੀ ਪਾਸੇ ਤੂੰ ਜਿਹਨਾਂ ਜਨਾ ਦੇ ਟੁਰਦੇ ਡਿੱਠੇ ਹੋਵੇਂ ਜਿਹਨਾਂ ਟੁਰਦੇ ਡਿੱਠੇ ਹੋਵੇਂ ਧੀਆਂ ਦੇ ਅੱਗੋਂ ਦਰਵਾਜ਼ੇ ਬੰਦ ਕਰਨੇ ਪੌਣੇ ਬੰਦ ਕਰਨੇ ਪੌਣੇ ਅਲੀ ਮੌਲਾ ਡਿੱਠਾ ਹੈ ਆਲੀਆ ਨਹੀਂ ਆਈ ਹੁਸੈਨ ਤੇਰੀ ਭੈਣ ਕਿਉਂ ਨਹੀਂ ਆਈ ਪਿਉ ਦੇ ਗਾਲੀ ਚ ਮੈਂ ਪਾ ਕਿਆ ਦੇ ਓ ਮਾਂ ਕੋ ਮਿਲਣਾ ਚਾਹੁੰਦੀ ਹੈ ਪਰ ਤੁਹਾਡੇ ਤੂੰ ਸ਼ਰਮਾਂਦੀ ਓ ਖੋਲਣੇ ਵਾਲੀ ਨ ਮਈਆ ਤੇ ਉਤੇ ਅਲੀ ਰੋਂਦਾ ਹੋਇਆ ਬਹਿਰਾ ਹੈ ਬਰਕਾ ਦੇ ਮੌਲਾ ਤੁਸਾਂ ਤਾਂ ਰੋਂਦੇ ਖੜੇ ਹੋ ਮੁਸਲਮਾਨ ਨੱਚਦੇ ਖੜੇ ਮੈਂ ਕੁਆ ਦਿਨ ਵਹਿੰਦਾ ਪੈ ਸਾਡਾ ਪੈਗਾਮ ਖਿੱਦੀ ਵਾਂ ਵਾਂਜੀ ਆ ਕੇ ਆਸਨ ਦੇ ਬਾਬੇ ਕੋ ਅਸਾਂ ਕਿਵੇਂ ਕਰਾ ਦਿਓ ਤਾਰਾ ਤੈ ਮਾਰਾ ਸਾਡੇ ਮਰਦਾ ਕੋ ਅਸਾਂ ਮਾਸੇ ਨੈਨ ਕੋ ਮਾਰਾ ਓ ਜ਼ੁਲਮ ਤੋਂ ਬਾਦ ਨਹੀਂ ਆ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਹੱਥ ਰਹਿ ਗਏ ਹੋਵੇ ਆਖਰੀ ਵੈਣ ਮਤ ਆਖਰੀ ਮਜਲਿਸ ਹੋਵੇ ਤ੍ਰੀਜੀ ਗਲੀ ਚ ਮੇਰੀ ਸੈਣ ਦਾ ਜਨਾਜ਼ਾ ਪਹੁੰਚੇ ਅਲੀ ਫਰਮਾਨ ਜਲਦੀ ਕਰੋ ਰੱਖੋ ਜਨਾਜ਼ਾ ਸਲਮਾਨ ਅੱਗਾਂ ਵੱਧ ਕਿਆ ਦੇ ਮੌਲਾ ਆਪਾਂ ਦਾਵੇਂ ਦੇਰ ਨਹੀਂ ਕਰਨੀ ਅਲੀ ਦੀ ਠਾਂ ਨਿਕਲ ਗਈ ਏ ਸਲਮਾਨ ਜਨਾਜ਼ਾ ਰੱਖ ਜਲਦੀ ਮੇਰੀ ਗੈਰਤ ਬਾਹਰ ਆ ਜਿਹੜੀ ਵੇੜੇ ਵਿੱਚ ਨਹੀਂ ਟੁਰ ਸੰਗਦੀ ਕਿਵੇਂ ਵਿੱਚ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਆ ਗਈ ਮੌਲਾ ਜਲੀਲ ਉਲ ਕਦਰ ਇਬਾਦਤ ਕਬੂਲ ਫਰਮਾ ਇਹਨਾਂ ਦੀ ਪੌੜੀ ਵਿੱਚ ਹੀ ਕਬੂਲ ਫਰਮਾ ਸਾਰਿਆਂ ਦੇ ਨੇ ਇਰਾਦੇ